Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh, our students. Today we are going to talk about Nazik al Malaika. And of course, Nazik al Malaika, she is an Iraqi poet, Sha'ira Iraqiyya. And this will be found if you open your books, please, on page 112, Literature Focus. It was Janab al Adabi, page 112. Okay. In this book, of course, you are going to see that the writer or the author of this book has written certain kinds of informations. And these informations, of course, about what? About her life, about her studying, when she was born and the period. Okay, and her work, her ideas, her poems. Okay, so different kinds of information which are important to be memorized. Firstly, let us start our reading and asking the questions about this part. When somebody, of course, asks you the question about her life, for an example, when asks you, who is Nazik al-Malaika? Who is Nazik al-Malaika? So you are going to answer that she is a highly influential Iraqi poet, Sha'ira Iraqiyya Mu'athira, famous for being one of the first poets in Arabic to use free verses. كان طبعا هي من الشاعرات أو الشاعرة من الشاعرات الأوائل اللي الشاعرة الأولى the first poets يعني من الشعراء الأوائل اللي كتبوا يعني الشعر الحر أو ما يسمى النثر في اللغة العربية. So ممكن أطلب عندك تعريف نازك الملائكة. Who is نازك الملائكة? You are going to say that she is highly influential Iraqi poet, influential Iraqi poet, شاعر عراقية مؤثرة. And of course she is famous for being one of the first poets من الشعراء الأوائل في اللغة العربية اللي كتبوا العرب نسميهم احنا in Arabic to use free verses. Free verses تجي معناتها الشعر الحر او النثر. Before asking asks you about when and where she was born, of course you are going to answer that she was born in 23 August 1923 in Baghdad. She was born in 23rd August 1923 in Baghdad. So this is the time and this is what this is a place. Okay. أنا قرأت لك بطريقتين السنة مالتي تنقرأ بطريقتين. Okay. Where did she teach? Okay. Before that, if we ask about her parents. What were her parents? Of course, she was the daughter of parents who were also poets. والديها هم أيضا كانوا شعراء. So one may ask you about what were. واحد ممكن يسألك عن what were her parents ماذا يعمل والديها. Of course they were also poets. So the question if we asked about where did she teach, عادة ما نسأل إحنا بدت did teach did بعدها مصدر مجرد خالي من أي إضافة. Okay, but أنا where did for example she did she teach أين درست. Okay, فالسؤال راح يكون بالديد لكن جوابنا متعلمين عليه احنا شو راح يكون؟ راح اغير هذا الفعل الى ماضي الديد it should be followed by infinitive form of the verb لكن من اجاوب اجاوب بالماضي. So she taught, taught هو the past simple tense of the verb teach. Taught هو the past simple tense للفعل teach. So she taught as a professor in several universities including Baghdad, Basra and Kuwait. درست في العديد من الأماكن اللي هي مثل هذه. Okay, what do you think if one asked you about for what thing she worked hard to promote? شنو الشيء اللي كانت تعمل حتى تحصل عليه؟ Of course, she worked hard to promote women's rights, حقوق المرأة, and political freedom والحرية السياسية. هذا كان شغلها الشاغل واشتغلت واجتهدت على أن تحصل على حقوق المرأة, يعني تسعى للحصول على حقوق المرأة كاملة. من خلال القوانين والكلام والقصائد اللي كانت تثبتها وبنفس الوقت كان لها دور بالpolitical freedoms بالحرية السياسية. Okay, if we ask you or I ask you about the kinds of poem or what her famous poems include, شنو تشتمل عليها قصائدها الشهيرة. So as you see here, مثل ما تشوفين هنا يعني, احنا راح نسأل عن what her famous poems include, ماذا تشتمل قصائدها الشهيرة. So of course includes تشتمل cholera, this is one. Second, for a prayer and revolution, من أجل الصلاة, and والثورة, revolution, ثورة.
for a prayer and revolution. طبعا تكتبين العناوين بمن؟ بالكابيتال لتر، starting with capital letter. هذا حتى لو كان preposition بدايه الجمله فيكتب capital letter. الكلمات المهمه نكتبها بمن؟ prayer and revolution. prayer P capital R capital. cholera C capital. revolt against the sun. التمرد ضد الشمس. هذا قصيدتها الثالثه الشهيره المشهوره اللي كانت معروفه عنها. revolt against the sun. revolt هي التمرد against ضد الشمس. ايضا اشوف ان الكلمات المهمه بالعناوين، عناوين كنا قصائد، عناوين كتب دائما تكتب كابيتال لتر، فانتبه. revolt against the sun. revolt against وكلمه sun. Now, the questions, for example, if we, if anyone asks you about when did she died and was buried? When did she died? متى توفيت and was buried? Where to finish? Of course, died and she was, or she died, died subject, she died and was buried in Cairo in 2007. She died and was buried in Cairo in 2007. Okay, right. So this is the part, or خلينا نقول simple explanation about the part of her life, يعني الجزء من حياتها. Of course, اللي هي colorful life, full of achievements, يعني مليئة بالإنجازات, whether in the part اللي هو political freedom, to get a political freedom or women's right. Right. Now, after قلنا هذا جدا مهم الجزء الأول, and this is her picture. You can search more pictures on the internet about نازلة الملائكة. Now let's move to the poem itself. نازلة الملائكة, القصيدة مالتنا. Let's move to read it. Love song, اسم القصيدة شنو؟ Love song for words, أغنية حب للكلمات. So why do we fear wars? Why do we fear wars? You will see that this is a repeated question in the poem. يعني هذا السؤال راح تشوفينه معاد ومكرر أكثر من مرة في القصيدة. لماذا نخشى الكلمات؟ When they have been rose-bound hand. When they have been rose اللي هي الورود اللي تعرفينها. Bound راحة اليد. Bound hand. طبعا أنا سجلت إياها القصيدة مالتنا. أو يعني دونت كذا خلينا نقول باللغة العربية راح تفيدك أيضا. اقرأ لك إياها. Why do we fear wars? فيما نخشى الكلمات. When they have been rose اللي هي الورد. Bound راحة اليد. Okay. Bound hand راحة اليد. وهي أحيانا أكف من الورود. Fragment طبعا هذه الكلمات بعض الكلمات وين تلقينها؟ Fragment شو يسمى معناتها؟ باردات العطري يعني تصدر عطر. إذا تقدرين ترجعين الكتاب مالت الطالب راح تقدرين تشوفين المعنى مالتها. أرجعش بالجلوسري حتى تحفظينها لأن مهمة مطلوبة عندك بالامتحان المعاني. Fragrant perfume, nice smelling. بها رائحة وعطر. أوكي أريج العطر بها رائحة بها عطر. أوكي فكلمة fragrant مطلوبة عندك تحفظينها بالامتحان. Perfumed و nice smelling. When they have been rose bound hand and what? Okay, and a fragment passing gently over the cheeks. Fragment, بمعنى قلنا a region من العطر بها فد رائحة. إيش بها هذه الرائحة؟ Okay, رائحتها شلون تشوفينها أنت؟ يعني أعيد لك إياها بالمنزمة أفضل لك حتى تفهمينها وبالتالي أنتشر معاي الكلمات اللي قلت حصلينها. So why do we fear wars? فيما نخشى الكلمات. When they have been rose-bound hand, وهي أحيانا أكف من الورود. الكلمات مثلها أو مشبهها الشاعرة إني شبهتها على أن هي أكف من الورود. Fragment قلنا بها أريج من العطر. Fragment معناتها أريج من العطر. هذا الأريج passing gently over our cheek. تمر بعذوبة بنعومة فوق our cheeks الأخدود. Okay. فوق الأخدود. And glasses of hearting nectar. Glasses شنو معناتها؟ كؤوس هي تجي على شكل أحيانا يعني هذه الكلمات تجي على شكل كؤوس of hearting wine من رحيق منعش. Wine تجي يعني رحيق أو نعم تجي معناتها hearting wine
الواين هنا حسب الكتاب القديم طبعا هي واين، هي هنا نكتر، نكتر هنا معناتها نكتر، معناتها منعش، منعش رايت. تلقيها كتاب الطالب ايضا هذه الكلمه حسب الكتاب القديم كانوا يسمونها واين، هسه لا، لان الواين لها ارتباطات بالنبيذ وهذه الشغلات، فمغيرين بالترجمه الى كلمه نكتر. So and the glasses of heartened nectar, glasses كؤوس من رحيق او شراب منعش. سبت سبت رشفها شبي one summer رشفتها ذات صيف، رشفتها سبت هذه الرشفة one summer ذات صيف يعني شو هذا الصيف الحار اللي متعطش إلها by thirsty lips في شفاه عطشة. رشفتها الرشفة مالت الكلمات هذه في تشبه هي في صيف ذات الصيف مثل الصيف الحار مالتنا اللي تشوفينها أنت by thirsty lips من اللي يرشفها الشفاه المتعطشة لهذه الكلمات. Okay. So the question, I repeated the question here, هو why do we fear words؟ لما نخشى الكلمات. When they have been rose-bound hand, fragrant, passing gently over our cheeks and the glasses of, heartening nectar sipped one summer by thirsty lips. Now the second part also started with the same question, which is why do we fear words when among them are words like unseen bells. Among them are words اللي هي طبعا من هذه الكلمات ليش نخشاها، وأن بعضها من هذه الكلمات هي عبارة عن شنو، كلمات ما خفية يعني ما معبر عنها نسميها احنا like unseen bells مثل الأجراس الخفية. هذه الكلمات مثلها أو شبهها أن اللي بعضها غير ظاهرة الابستراكت نسميها احنا، نسميها مثل الأجراس الخفية. Whose echo؟ echo صداها الصوت الراجع علينا. Announces يعلن what in our troubled lives. فيقول هنا هذه الكلمات صداها هذه الكلمات هو كله يعلن انه اعمارنا هذه اللي احنا نقضيها في المشاكل، اعمارنا المنفعلات. اوكي يعلن عنها فيعبر عن هذه الكلمات، تعبر عن انفعالاتنا اللي صداها يعود احنا كل ما نتقدم بالعمر. اوكي So echo صداها announces يعلن in our troubled lives يعمر يعني يعلن عن هذه أعمارنا المنفعلات اللي نقضيها في الانفعالات ونعبر عنها أكيد بالكلمات. So the coming of period of enchanting dawn. فالكلمات هذه كلها اللي نخشاها إحنا تعبر أيضا عن the coming of period فترة الفترة اللي هي فترة الفجر الساخر الساحرة نسميها إحنا. أيضا هذه راح تعبر enchanting في معناتها مسحور، dawn اللي هو الفجر المسحور، فهذه الكلمات أيضا تعبر عن الماجيك، تعبر عن السحر. أوكي تعبر عن السحر الجمال، يعني الفجر دائما له ارتباطات احنا نسميها بالجمال، فهو هنا رابط هالكلمات دائما بالماجيك بالسحر بالجمال في فترة تعبر عن الجمال، يعني ممكن استخدم الكلمات للتعبير عن فترة من الجمال، أيضا فترة البيوتي والسعادة، فترة الفرح، فترة الجمال، فترة الهابينس. أوكي فكلها لها ارتباطات بمن بالداون مثل ما لها ارتباطات بالتربلد لايف، كلمات احنا ما نشوفها لكن تعبر عن انفعالاتنا لها صداها بأعمارنا، يرجع لما نتقدم بالعمر نشوف المشاكل وانفعالاتنا أعبر عنها بالكلمات، ايضا اعبر عنها بالانشانتنج داون، اعبر عنها بالفتره. هذه الكلمات نفسها ممكن تعبر عن البيوتي، ممكن تعبر عن الهابينس، ايضا ممثلها من خلال الدون اللي هو الفجر. ديبينج سنسيشن قطرات، ايش بيها هذه القطرات؟ لاف اند لايف حبا وحياه. هذه القطرات اللي هي كلمات نفسها اعبر عنها كانما هي قطرات للتعبير عن حب والحياه. سو واي دو وي فير ووركس، لما نخشى الكلمات. Part number three also starts with the same question, وهو why do we fear wars? If their thorns, اللي هي الأشواك مالتها, have once wounded us, إذا أشواكها هذه الكلمات مرة جرحتنا، يعني الكلمات ممكن أنت تتحدث فيها شخص بكلماتك وغير منتقية ممكن تجرح الأشخاص، فيقول هذه الكلمات شنو؟ ليش نخشاها إذا هي أصلاً مرة يعني سابقاً خلينا نقول هي جرحتنا. Then they have also wrapped their arms around our cheeks. ولفت ذراعيها and wrapped معناتها لفت. Okay. Their arms ذراعيها حول أعناقنا and shed وظللت
they are sweet, scent upon our desire. Scent شاد معناتها مثل يسبق dropped أسقط. تلقينها بالكتاب مالتك هنا شاد ليس ضلالة وإنما dropped. تلقيها بالكتاب بالجلوسري. شاد معناتها dropped أسقط. What a drip and shed. Their sweet scent. Scent اللي هي smell, perfume. أوكي فالعطر الحلو هنا نسميها إحنا فهذه عطر بمعناتها. Upon our desires على أشواقنا ورغباتنا. Hopes and wants على ما نريد وما نتأمل. فهنا هذه الكلمات مثل ما هي وانس كانت مثل thorns مثل مثل الاشواك اللي جرحتنا في مره ما ولفت على اعناقنا راعيها على اعناقنا قيدتنا مره ما ايضا هي ممكن تسقط عطرها الجميل sweet scent على رغباتنا وعلى الاشياء اللي احنا نريدها if their letters have pierced us اذا كانت قد وخزتنا اذا حروفها هاي الحروف مالتها burst us. Burst us معناته made a small hole and إذا سقبتنا يعني أثرت بينا. Okay? So, and their face turned gallously from us. Turned يعني لوت أعناقنا their face turned gallously ولم تعطف علينا. And their face turned gallously from us. فيقول gallously يعني بقسوة يعني cruel unfeeling way بطريقة يعني قاسية. Their face لوت أعناقنا okay sorry ولوت أعناقها عنا ولم تعطف علينا بقسوة glossary هنا جاي معناتها بقسوة هذه الكلمات إذا لوت أعناقها عنا يعني for faces وجوهها عنا يعني استدارت عنا وما عطفت علينا وعاملتنا بقساوة من خلال الكلمات الواقعة علينا من الآخرين okay فهذه إحنا بعد ليش فإذا لماذا إحنا نخشاها هذه الكلمات Okay, then have also left us with the promises in our hands. Then they have also left us with the promises in our hands. شنو معناتها هذه؟ بعد أيضا طبعا فكم أبقت يقول لك وعودا في أيدينا. جلت بعد بقت أو وعودا من هذه الكلمات في أيدينا. الكلمات أيضا تعبر عن الوعود. فشقد هي لكم أبقت من وعود في أيدينا؟ And tomorrow they will shower us with life. وغدا تغمرنا عطرا. نانا جاي شاور تغمرنا عطرا and what? Life. وبالحياة تغمرنا شاور شلون احنا تدفق يجي مثل تدفق المياه فهي تغمرنا هي طبعا شاور تجي تدفق مياه لكن هنا بالشعر ما اقدر اقول تدفق مياه لا اقول شاور جاي معناته تغمر تغمرهم with what? مع اللايف مع الحياة. Oh then. Pour us two full glasses of words. آه بحسرة. فإملأ كأستينا كلمات. Two full glasses. كأستينا مو واحدة. بمن بالكلمات. Pour بمعناتها إملأ. Pour معناتها إملأ كأستينا بالكلمات. So again, I will repeat it. كذا فهمتوها. أعيد لك إياها. Why do we fear wars if their thorns أشواكها have once wounded us سرحتنا مرة ما then they have also wrapped their arms around our necks ولفت ذراعيها حول أعناقنا and shed dropped أسقطت عطرها الرائع الجميل الحلو على رغباتنا وما نريد upon our desires if their letters have pierced us إذا كانت حروفها قد وخزتنا مرة ما أو أثرت فينا And their face turned gallantly from us وأدارت عناقها أو وجهها بقسوة عنا ولم تعطف علينا Then they have also left us with the promises in our hands فلكم يعني فيقول لك أيضا هي أبقت أو تركت بأيدينا وعودا هذه الكلمات مرة ما من أحد ما من شخص ما أيضا عبرت عن وعود ربما وعودا غير موفية So tomorrow these words will shower us with life ستغمرنا بالحياة and oh then ولذلك بعد ذلك املأ بحسرات oh then power املأ كأستينا بالكلمات بالورود ربما تتحدث مع الحبيب ربما تتحدث عن الحب الصادق ربما تتحدث عن حب بين طرفين ممتلئ بالوعود ممتلئ بالوخزي والأشواك يعني لأن الشعر يفسر ويترجم أكثر من طريقة حسب نية الشاعر ربما هذه القصيدة الشاعر راح نشوف إحنا إلما تتحدث بيها ربما يعني لأن الحياة ممتلئة full of
words هي ممكن يقابل كلمات، الكلمات ممكن تغمرك بالسعادة، ممكن تنفزج، ممكن تكون على شكل ورود غير موفية، ممكن تكون قاسية على الأشخاص وهكذا. The last part in our in this poem, of course, tomorrow we will build ourselves a dream nest of words. So في غدا بالنسبة للشاعر تتحدث عن بناء عش، هذا العش من رؤى الكلمات. Nest معناتها عش. A dream nest of words من رؤى هذه الكلمات. Hi with ivy. Ivy معناتها العاج أو اللبلاب. راح تشوفين هذا النبات المتسلق نسميها إحنا. A trailing معلق أو متسلقا from its letters من حروفها. طبعا هذه وين تلقينها أنت كلها هسه راح أراويشيها بعدين أو يعني بالقصيدة موجودة، هذه القصيدة مالتنا. أوكي أنا أترجم مشيت لك إياها. عندك هنا هذا يسمونه وعي، هذا الايفي نبات المعلق او المتسلق نسميها احنا، هذا النبات المتسلق اللي جاي يمثل بها الشاعر ويتحدث عنه. اوكي سو نعيدها بالملزمه افضل حتى مع الترجمه لك. Tomorrow we will build ourselves a dream. كنا نست هو عش. A dream of nest of words اللي هو عش من الكلمات. هذا العش مرتفع مع الايفي كنت رويت اشياء اللي هو النباتات المتسلقه trailing معلق او متسلقه from its letters ومثله بالشعر على انه مثل هذه النباتات يعترش اللبلاب في احرفه اللبلاب هذا النبات المذكور. We will nourish. Nourish هنا ايضا مذكوره على انه هو نطعم feed its buds براعمه with poultry أو سنذيب الشعر في زخرفه أو نطعم البراعم مالت هاي الكلمات البسيطة أغذيها بالشعر. نورش معناتها فيد يطعم، باتس معناتها براعم. أوكي فربما هي كلمات بسيطة أقدر أنا أغذيها بالشعر. And water its flowers with words وأسقي الورود مع الكلمات. أو نروي الزهور اللي زهور الكلمات الطيبة الجميلة بمن الكلام الجميل يعني أو المواقف الجميلة أرويها بمن بالكلمات ولهذا مثلها water its flowers with words وسنروي زهره بالكلمات سنذيب الشعر في زخرفه ونروي زهره في بالكلمات. Okay we will build a balconary. Balconary شرفة اللي هو مشبش عليها أيضا في كتاب الطالب. Balconary اللي هي الشرفة هذه this is a balconary and this is pillars اللي هي الأعمدة. This is balconary and this is pillars اللي هي الأعمدة. Okay. So نجي هنا هسه we will build a balconary for a tinned rose لهذه النباتات الخجولة والورد الخجول tinned يعني خجول شاي with pillars مع أعمدة made of words أعمدة من الكلمات and a cool bath flooded with deep shade and a cool bath. Okay, إذن هنا cool bath اللي هو مثل cool bath اللي هو ممر مثل الممر أو الطريق باء البارد يسبح في ظل ظليل flooded with deep shade يسبح أو يعني خلينا نقول مغمور بالظلال نسميها إحنا guarded by walls من البحارس هذا المكان أو هذا الطريق اللي إحنا ربما نسير به بالكلمات. So our life we have dedicated as a prayer عمرنا الذي نحن نذرناه as a prayer بالصلاة. Okay. To whom we'll pray, to whom we will pray, فلمن سوف نصليها but towards فقط للكلمات. Okay. So tomorrow we will build ourselves a dream nest of word high with ivy trailing from its letters. We will nourish its buds with poultry and water its flowers with words. We will build a balcony for the tinned rose with pillars made of words and cool baths flooded with deep shade guarded by words. Our life we have dedicated as a prayer to whom we will to whom will we pray but to force. Okay, so this is a translated poem into Arabic. Here you are going to see it. مقسمة. Okay, مقسمة إلى أربع مقاطع. Four parts. أعيدش قراءتها المرة الأخيرة حتى شنو تتركز بعد فهمها الأكثر. Why do we feel
Why do we feel worse when they have been rosebud tanned, fragment passing gently over our cheeks? Fragments, قلنا نرجع للكلمات ممكن اللي هي بالجلوساري. Passing gently over our cheeks. Fragment معناتها fragments معناتها perfume. Nice smelling. Perfume يعني اللي هو العطر برائحة جميلة. Okay. بس راح أقرأها القصيدة فقط من أجل الكلمات الصعبة عليكم. Okay. Passing gently over cheeks and glasses of heartening wine. Okay. Right. كاتبها بالwine. Okay. Heartening wine. Heartening nectar نفس هذه الكلمة. طبعاً هذه الكلمة wine بالكتب القديمة، بالكتب الحديثة مكتوبة على كلمة nectar. بالكتب الحديثة يا أخاف يشوفون اختلاف، أنا أجي أصححها، مكتوبة nectar. Nectar أنا أيضاً سجلت لك إياها، يعني موجودة أنت بكتبكم. فكلمة nectar معناتها شنو؟ معناتها sound that is reflected back to you. Nectar معناتها sound that is reflected back to you. Okay, okay. هذه كلمات جدا مهمة. So, sipped one summer by thirsty lip. Why do we feel worse? هذا المقطع الثاني يبدي من نفس السؤال. Why do we feel worse when among them are words like unseen bells, أجراس, whose echo صداها announces in our troubled lives the coming of period of enchanted dawn. Driving sensation, love and life. So why do we fear wars? كلمة echo اللي هو الصدى تجي بمعنى the sound that is reflected back to you. الصوت العائد أو الراجع إليك. Announces بمعنى يعلن. Says or introduces. Enchanted معناتها magic or beautiful. Enchanted معناتها magic اللي هي السحر or beautiful. So okay. Enchanted dawn الفجر الساحر. Enchanted معناتها magic. Magic or beautiful جميل. So why do we feel worse? This is the third part, also started with the same question. وهذا نسميه احنا السؤال المكرر. If there is ruins اللي هي small, sharp, pointed parts of a plants, الأجزاء اللي تكون ظاهرة الأشواك. Thrones, small, sharp, اللي هي small, صغيرة, حادة, pointed parts, الأجزاء الخارجة من النباتات اللي هي الأشواك. Pointed part of a plant, شبيها هذه pointed wound تجرح of a plant have once wounded. Wounded معناتها hurt or injured. ترجعين للجلوسر تلقيها hurt or injured. Then they have also wrapped their arms around our necks. Next level. And shed their sweet scent upon our desire. Shed قلنا dropped. ترجعينها بالجلوسري. Scent معناتها smell. Smell الرائحة or perfume. Upon our desires. Desires تجي الهوبس ما نتأمل or want. If their letters have pierced us, pierced هنا تجي معناتها made a small hole in يعني تثقبنا and their face turned gallously. Gallously قلنا بقسوة and cruel. Unfeeling way. Unfeeling way from us. Then they have also left us with the promises in our hands and tomorrow they will shower us with life. Oh then poor. Poor, املأ us two full glasses of worse. فهذه الكلمات اللي ذكرناها الآن اللي هي تبدي من كلمة thrones اللي هي الأشواك قلناها بالجلوسري تلقينها موجودة. أوكي. بالجلوسري عدش thrones small, sharp, sharp حادة pointed parts of a plant. Wounded, hurt, injured, shed, dropped, scent, smell, perfume, desires, hope or wants, first made small hole in, يعني ثقبة, gallously and cruel. Cruel بقسوة and unfeeling way بطريقة ما بها أي مشاعر. Okay, and what we have also here, wait. Dripping معناتها letting small drops of liquid fall. Letting small drops قطرات صغيرة من السائل تقع. Okay. So the last part, tomorrow we will build ourselves a dream nest, nest in the ash of world high with ivy. Ivy أشرنا عليها اللي هو هذا النبات المتسلق. هذا أشرنا عليها. نبنيها فمثلها trailing معلق. From its letters we will nourish its bud with
باوتري. نورش قلنا معناتها فيد يغذي. ايفي هو معناتها هو نوع من انواع الكلايمينج بلانت وذ دارك شايني ليفز تريلينج هانجينج داون معلق يعني من الاسفل. نورش معناتها فيد فيد. It's buds with powdery and wait, it's a flower with worms. We will build a balconary. Balconary هو an outside platform from an upper room in buildings. Timid معناتها شاي خجول. Nervous أحيانا تجي يعني nervous العصبي. Rose with pillars. Pillars قلنا الأعمدة أشرتج عليها. Tall هذه شوفيها هسه الكلمات حتى توضح عندك. هذه الايفي معناتها climbing plants with dark shiny leaves trailing hanging down معلق من الاسفل. nourish fed balconary and outside the platform from an upper room in a building. هذه الجزء اللي هو خارج من الغرفة العليا في بناء. timid تجي shy وتجي nervous. pillars قلنا هذه الأعمدة اللي هي tall round اسطوانية stones أعمدة من مبنيين طبعا أكيد من الصخور اسطوانية. used to support building هي تسند البناء. okay so okay with pillars made of walls and cool bath flooded with deep shade guarded by walls. flooded معناتها يغمر اللي هي covered by مغطى and guarded protected. Okay, and finally, so our life we have dedicated as a prayer to whom we will pray but towards. Dedicated, given our time and effort to. Dedicated, كرسنا المن حياتنا احنا نكرسها ف given our time نعطي وقتنا and effort to. Okay, now we are going to move to the questions in the next video.